دردناکیں زندگی، من نہ لوٹی کہ ماس می وڑا پہ زاگاں تڑپا۔ ظلم ظالم ہے ناروا، شمار ماس نے، شمار گوار نے۔ بلوچستان کے شہر خاران سے ہمارے گدروشیا پوائنٹ کے نمائندہ کاشف بلوچ کی رپورٹ کے مطابق، گزشتہ 5 دنوں سے ریڈ زون میں جاری دھرنے پر بیٹھے کلی جنگل سے تعلق رکھنے والے تین نوجوانوں کے لواحقین کا پانچویں روز بھی دھرنے کا سلسلہ جاری رہا۔ لواحقین اور سول سوسائٹی کے زیر اہتمام دھرنے کے مقام سے لے کر معروف قاسم چوک تک احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی میں خواتین اور بچوں اور بوائز اور گرلز کالجز کے طلبہ و طالبات نے بڑی تعداد میں شرکت کی۔ ریلی کی حمایت بلوچ یکجہتی کمیٹی خاران نے کی تھی۔ ریلی کے شرکا نے مبینہ طور پر لاپتہ ہونے والے نوجوانوں ارشاد احمد، امین اللہ اور محمد داؤد کے پورٹریٹ اور پلے کارڈز اٹھا رکھے تھے، جن پر ان کی بازیابی کے کلمات درج تھے۔ ریلی شہر کے مختلف شاہراہوں سے ہوتی ہوئی دھرنے کے مقام پر جلسے کی شکل اختیار کر گئی، جس سے میر عبدالقدوس میروانی، بشیر احمد، میر ممتاز سیاپاد، لواحقین کی خواتین سمیت مبینہ طور پر چند سال قبل لاپتہ ہونے والے رحیم الدین کی ہمشیرہ حاکمین بلوچ اور نجیب بلوچ کی اہلیہ زرمینہ بلوچ نے بھی خطاب کیا۔ مقررین نے خطاب کرتے ہوئے کہا۔ مروچ شما وتی بازار دکان بند نہ کنیت۔ افسوس من بازار والانی سرا۔ چمش ڈکی ڈکی جتا کہ ریلی ءَ دکان ءِ دپا نشتہ، کدی ریلی گوزی مو دکان ءَ پچ کن۔ اڑے باندا ہمے کونٹ برتے ایر انت کہ تہے بیا ببے۔ باندا ہمے جاگہ تہے کائے فریاد کنے، گڑا ہمے مردم ترا گوشن برا دکان ءَ وتی بند۔ دومی ماس و گوار گریوان۔ اور اے چیزا من نہ لوٹاں بلوچ۔ بلوچ نہ، انتہائی ہر مردم مہذب شہری بہ بی اور انسانیت بہ بی، اے چیزا برداشت نہ کن بھائی۔ دومی شو علماء مختلف مسلکان آیانی انتہائی ما مشکورون کہ آیا آتا ادا بغیر چہ نوٹیبل سیاسی مردمان آیانی کونٹس را باز وتی ذمہ داری ءَ پوہ بہ بئے، سمجھ۔ برو اودا گوں ایشاں گپ جا۔ اے ماس و گواراں چو مگریوائے۔ چونکہ گپ نی دلا باز اتم، بلے اینکا گریوگ و وڑے تا چون گپ جنگ بیت۔ بس اپیل کنم، دست بندم شہ ریاست ءَ کہ خدا را یک طریقہ کارے جوڑ کن۔ 16 واری گوں تو ملتگاں، بھئی، یک کمیٹی یے جوڑ کن، ہر کسی زا غلط ہے، ما وت کارن ترا دیانے۔ من لاپتہ رحم الدین گوار، منی براس رحم الدین ءَ 9 سال انت کہ لاپتہ ایں۔ پرائی خاطرا من 9 سال ایں ہمے روڈان سرا در پہ در و پاک پہ سر پرائی گردی۔ لیکن افسوس گپ تا مرچی روچا مارا نہ گندی۔ منا ہمے گوشگ بی کہ تو خاموش بے، گسا منند، اما پر تی براسا کار کنا۔ او بھی آ مردم ہست شعیب۔ تو پدا منا گوشگ بی سرا در نہ بوتا، ما تئی دھرنے شامل بوتگا، پرچہ کہ مئی درد دیستا۔ تو گڑا منا ہمے گوشگ بوتا، تو وتی وانگ سر دیان بدے۔ من چون وتی وانگ سر دیان دی کہ ای ماس گریوگا ایں، انچو کہ منی ماس 9 سالے گریوگ ءَ تائے، انچو منی پس اپائے جین کپتا۔ یک روچے ضرور ای پس بھی منی پسے وڑا بیتے۔ چشی ما متران وقت سوچے کنی، منی پس کجائے؟ تم نہ گوشے کہ منی پس کجائے؟ منی براتائی چٹے آگر یہ دردناکی زندگی، من نہ لوٹی کہ ماس می وڑا پہ زاگاں تڑپا۔ 3 سالش بگوزی، 8 سالش بگوزی۔ شمئے شپ زندگی حالات براتاں پیدا کہ بچوڑے روچ گوازینگا۔ براتاں مدی آگا من اے دردناک زندگی شمئے دیما، شمئے دروگ نہ بی۔ دوک نہ دے متی زاگا پہ تو ما پاچنی متی زاگان من زندگی جوڑ کنی۔ متی زاگانی براتاں پہ تو ما پاچنی متی زاگانی زندگی گوازینی۔ مطلب ریاست ہچی جوڑ نہ کرتے مما۔ اما کوتی مردم کی بازیابی لوٹائی گپ ہمیشہ کہ ما کرتی نہ چی کرتی تی بلائی عدالت پچیا جوڑے۔ تو تی بلا۔ پوشاک لٹ دے ببر شفے نیما۔ ظلم ظالم ہے ناروا، شمار ماس نے، شمار گوار نے۔ اللہ شمئے گانی انچو استخوان آچے روکن کہ ہفت شپ مئے استخوان تا آچے روک۔ نہ نان مئے گٹا رو، نہ آپ مئے گٹا رو۔ اے ظالمان، مئے زاگان پہ خواری رودینتہ، پہ مجبوری رودینتگ۔ ناروایاں شما چون مر چو ظالم بوتو مئے سرا۔ اللہ بترسیت۔ شما یہ لیڈر یک روچے بیایت بہ میدان، یک پاسے ادا منندت باریں کتنگا بیت نہ بیت۔ شمئے زاگے شمئے دیما یک روچے دور بی، شمئے دل چکی نہ چکی۔ ہمارا ہمیشہ یہ مستر گوشتا دعا کنیت، فلسطین، اسرائیل ایشانی مسئلہ ہیں۔ لیکن آ روچاں تہ یہ ہمے گسان تہ پترتنت، آ روچاں فلسطین اور اسرائیل منظر اما براہ راست وتی چمان وتی گسان تہ دیستا۔ ہمارا چی حالتاں تہ کرتش، چینکہ بدتمیزیش کو، موبائلانی برگ تو چہ ٹام بوت۔ ہمارا گوشتش بریت گسان تم نندیت، گس ہمے جندے گتنت، آت شما۔ شما اے وڑ براہ راست کائیت، نہ سر نہ سوج، کسی وقتا کم از کسی نشتہ۔ باترومان دپان پچ کننت، الماریان دپان پچ کننت، پچان دور دینت۔ غالیان کونٹان ہمے وڑ پتاینت، کسی را گسی شانک بہ بیت نا، ایشان بلوٹ کہ بیم میں کسی چیزاں کشت۔ 2 منٹ انگت نہ جنت۔ مروچی ہفت روچ انت کہ منی زاگ تہ برتا۔ منا مروچی پنچ روچ انت کہ من روچگ ان، من ضعیف ان، من معذور ان، برے روڑے سرا کپتگ ان، برے روڑے سرا نشتگ ان۔ ترا پہ من عذاب بیت، ترا خدای خوف دلئے تا بیت۔ تہ منی روچگی ء، منی بالگی ء، منی بزگی ء بچار۔ اے اللہ، تی سرے تا رحم کن۔ من نشتگ ان، من تنگ کہ نرنگ کہ تہ منی زاگ نیاورتا، تہ منی زاگار چی قصور منی زاگئے سرا تہ دیست؟ چیش منی گسا تہ نازل کرت؟ تہ چیش منی زاگئے موباہلا نازل کرت؟ ترا ہنچکا شرم بیاتین، ترا حیا بیاتین کہ من وری نشئی انگولی، من وتی زاگ روست نکو، من وتی زاگ پہ چمان ندیست۔ تہ منی زاگار برت، تہ منا ادا چو پیسکی نئے۔ تہ ہم ماسے زاگئے، تئی ماس انچو بہ پیسکی کہ من پیسکی۔